بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ عزیزان محترم، مرچی مئے ماہ رمضان المبارک ءِ چارمی موضوع انت بعنوان شہر الجود۔ ماہ رمضان المبارک جود و سخاوت ءِ ماہ انت۔ مسلمان مؤمن اے مبارک ماہ ءِ تہا اے صفت ءَ اختیار کنت، صفت جود و سخاوت ءَ۔ ہمے صفت ءَ متصف بی اور اشی ءِ بازیں اسبابے ہستیں۔ مثلاً چمے سبباں چہ یک سببے ہمشیں کہ اللہ سبحانہ و تعالی وتی قرآن پاک ءِ تہا روچگ و صدقہ ہور ذکر کتگاں اور آئی ءِ ثواب و مزد و اجر ہم اللہ سبحانہ و تعالی بیان فرمائتگ۔ بلے انچو کہ سورۃ الاحزاب ءِ آیت نمبر 35 تہا اللہ سبحانہ و تعالی ارشاد فرمائنیت، والمتصدقین والمتصدقات والصائمین والصائمات۔ ہمے آیت کریمہ ءِ آخر ءَ اللہ سبحانہ و تعالی ارشاد فرمائنیت، اعد اللہ لهم مغفرة واجرا عظیما۔ اللہ اکبر۔ یکے تو اشانی گناہ اللہ سبحانہ و تعالی بخشیت و اشانی گناہ معاف کا، اور اشانی واسطہ اللہ چی تیار کتگ؟ اجرا عظیما۔ اجرا عظیما کجام اجر انت؟ مستریں ثواب چی انت؟ جنت انت۔ دعا انت کہ اللہ سبحانہ و تعالی مارا و شمارا ہمشانی گوما داخل بکنات۔ آمین یا رب العالمین۔ و ہمے وڑا عزیزان محترم، یک سببے ہمشی کہ انسان اے بابرکتی ماہ تہا جود و سخاوت ءِ صفت ءَ اختیار کنت، آ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءِ اتباع کنت، پرچہ کہ نمونہ پیغمبر صلی اللہ علیہ وسلم انت، علیہ الصلاة والسلام۔ اور وہدے کہ ما پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ عمل مبارک ءَ چارنت، ماہ رمضان المبارک تہا صحیح بخاری، صحیح مسلم یک مشہوریں حدیثے، کہ عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہما حدیث ءِ راوی انت۔ ارشاد فرمائنیت صحابی جلیل رضی اللہ تعالی عنہ، گوشی کہ واجہ کان اجود الناس، رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ سخاوت عزیزان محترم معروف بیتگ۔ کان اجود الناس، تمام مردم بلکہ بگو پوریں امت، درستاں چہ گیشتر سخی رسول اللہ صلی اللہ علیہ وسلم انت علیہ الصلاة والسلام۔ نفس ءِ سخاوت، مال ءِ سخاوت، علم ءِ سخاوت، لیکن گیشتریں سخاوت رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ ماہ رمضان مبارک تہا بیتگ۔ و اجود ما یکون فی رمضان۔ اور آئی سبب چی انت؟ حین یلقاہ جبریل، جبریل امین علیہ السلام اتکا واجہ ءِ کرا علیہ الصلاة والسلام ءَ گا، تاکہ واجہ قرآن ءِ مراجعہ بکنت علیہ الصلاة والسلام۔ تو وہدے کہ جبریل امین اتکا علیہ الصلاة والسلام پیغمبر صلی اللہ علیہ وسلم کرا ماہ رمضان المبارک تہا، تو واجہ ءِ اے جود و سخاوت چی پیما بیتگ علیہ الصلاة والسلام ءِ؟ کان اجود بالخیر من الریح المرسلہ۔ اللہ اکبر۔ انگت ترندیں گواتے مطلب ژپگا بکشی، ہمے ترندیں گواتا چہ گیشتر رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ جود و سخاوت بیتگ اے مبارکیں ماہ تہا۔ یک سببے ہمیش انت کہ انسان اے صفت ءَ اختیار کنت، صفت جود و سخاوت ءَ، پرچا کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ مبارک سنت اے بابرکت ماہ تہا ہمے بیتگ علیہ الصلاة والسلام۔ و ہمے وڑا یک سببے ہمیش انت انسان اے بابرکت ماہ تہا اے صفت ءَ اختیار کنت، پرچا کہ انسان تقریباً 12 یا کہ نہ 14، لہتے ملکاں تہا 16، لہتے ملکاں تہا 18 گھنٹہ روچگ بنت۔ نی ہمے انسان کہ روچگ انت، 14 گھنٹہ بہ بی، 16، 18، ہمینچو گھنٹہ بہ باں، بہرحال، اے نی ہیال کنت، گوشی، من وا مرچی روچگاں، یا کہ نہ فقط اے ماہا روچگاں، 14، 16 گھنٹہ واسطہ، لیکن منا لہتے ہنچیں برات ہا، بیچارہ آ غریب و مسکیناں، آ پوریں سالاں ہمے وڑا روچگ انت، بمعنی کہ آیانی کرا ہچ نے، مسکیناں، غریباں بیچارگ۔ تو اے انسان چی کن؟ نی سخاوت اختیار کنت، صدقہ خیرات اللہ ءِ راہ ہرچ کن، اے می وتی براتانی کمک ءَ کنت۔ اے ہم یک سببے کہ انسان اے بابرکتیں ماہ ءِ تہا جود و سخاوت ءِ صفت ءَ اختیار کنت۔ و ہمے وڑا یک سببے ہمشیں، انچو کہ ترمذی شریف حدیث تہا اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیت علیہ الصلاة والسلام، انگا یک شخصے یک روچگ داری ءِ دبوج ءِ انتظام ءَ بکنت، ای دبوج ءِ اہتمام ءَ بکنت، ای دبوج ءِ انتظام ءَ بکنت، تو آئی ءَ چی ثواب رسی؟ انچو کہ آ روچگ انت، ترا آئی ءِ روچگی وڑا ثواب رسی۔ بمعنی کہ ترا تو وت ہوں روچگ ئے، تو دیکے دبوج دا، تو دیکے دبوج ءِ انتظام کو، ترا یک روچگی ءِ ثواب نہ رسی، بلکہ ترا دو روچگی ءِ ثواب رسی۔ لہذا امام ابن الجوزی رحمۃ اللہ علیہ ارشاد فرمائنی، گوشی، مسلمان تو کوشش بکن ماہ رمضان المبارک تہا 30 روچ جاگہا 60 روچ روچگ بدار۔ اشی معنی چی انت؟ اشی معنی ہمیشیں کہ تو کوشش بکن ہر یکے وتی استطاعت و گنجائش و قدرت مطابقا ہر روچ انگا تی گوما بی یک روچگ داری ءِ دبوج ءِ انتظاما بکن۔ اللہ اکبر۔ ادا نی کے داخل بی اے جملہ تہا؟ مات و گوہار، ہمے کہ ماشاءاللہ اللہ آیانا جزائے خیر بدیات، آمین یا رب العالمین، اے مبارکیں حدیث تہا داخل انت۔ پوریں ماہ تہا شما گندے سبحان اللہ، ہر یک شخص لوگ تہا کہ روچگ انت، دبوج ءِ انتظام کے کن؟ مات و گوہار کننت۔ اے ترمذی شریف حدیث عزیزان محترم آیانی فضیلت بیان کنگا انت۔ اے آیانی واسطہ یک بلاہیں غنیمتے۔ اللہ تبارک و تعالی درستانا جزائے خیر بدیات، آمین رب العالمین۔ تو بہرحال شاید ہمشی کہ انسان کوشش کاں کہ اے بابرکت ماہ تہا ہما انسان کہ روچگ انت، تو ہوں روچگ ئے، آ دگہ مسلمان ہوں روچگ انت، روچگ دارانی دبوج انتظام ہر یکے وتی گنجائش و قدرت و استطاعت مطابقہ بکنت۔ و ہمے وڑا یک سببے ہمشی کہ انسان وہدے کہ اے صفت اختیار کنت، انسان ترا جنت حاصل بی۔ بلے ہو، انچو کہ اللہ تبارک و تعالی سورۃ آل عمران تہا ارشاد فرمائنیت، لن تنالوا البر حتی تنفقوا مما تحبون۔ جنت کدی حاصل بی ترا انسان؟ اگہ تو جنت تہا داخل بے، تو رب العالمین سبحانہ و تعالی چی ارشاد فرمائنت کہ لن تنالوا البر حتی تنفقوا مما تحبون، ہما چیز کہ شمارا دوست انت، ہمائی اللہ راہ ہرچ بکنے۔ ترا زر دوست ہیں، زر ہرچ بکن۔ ہرچی کہ ترا دوست ہیں، ہما چیزا ہرچ بکن۔ و ہمے وڑا انسان اے بابرکت ماہ تہا جود و سخاوت صفت اختیار کنت، پرچا کہ آ زاں صدقہ حیرات اللہ راہ وہدے کہ انسان ہرچ کنت، انچو کہ آپ آسا کشیت، ہمے وڑا عزیزان محترم صدقہ حیرات انسانانی گناہانی معافی یک سبب جوڑ بی۔ بلے و انچو کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ترمذی شریف حدیث تہا ارشاد فرمائیت، والصدقة تطفئ الخطیئة کما یطفئ الماء النار۔ انچو کہ آپ آسا کشی، ہمے وڑا انگا انسانے صدقہ حیرات اللہ راہ ہرچ بکاں، آ انسان گناہ ہمے وڑا معاف کنگ باں، صدقہ و خیرات برکتا۔ و ہمے وڑا آئی یک سببے ہمیش انت، انچو کہ طبرانی شریف حدیث ہیں، اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ صدقۃ السر تطفئ غضب الرب تبارک و تعالی۔ انسانی انگا گناہ کنت، اللہ نافرمانی کنت، تو رب العالمین سبحانہ و تعالی چہ آ انسان چہ ناراض بی۔ رب العالمین زہر گری سبحانہ و تعالی۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم مارا یک عملے سوج دا، آیا انگا ما اختیار بکنی، آئی سرا عمل بکنی، تو رب العالمین سبحانہ و تعالی وتی بندے سرا زہر نہ گری۔ آ چی انت؟ صدقۃ السر، چیروکانی اللہ راہ صدقہ حیرات ہرچ بکن۔ مطلب مردم ترا مگندا۔ تئی اور اللہ سبحانہ و تعالی درمیان بہ بی۔ و ہمے وڑا یک سببے ہمیش انت کہ انسان اے بابرکتیں ماہ تہا جود و سخاوت صفت اختیار کنت، آ زاں انگا ما اے صفت اختیار بکناں، اللہ تبارک و تعالی منا جنت تہا داخل کنت۔ بلے ہو انچو کہ اللہ سبحانہ و تعالی سورۃ آل عمران تہا ارشاد فرمائنیت، وسارعوا الی مغفرۃ من ربکم وجنۃ عرضها السماوات والارض اعدت للمتقین الذین ینفقون فی السراء والضراء، الآیہ۔ و ہمے وڑا یک سببے ہمیش کہ انسان اے بابرکتیں ماہ تہا جود و سخاوت صفت اختیار کنت، آ زاں وہدے کہ ما انگا اے صفت اختیار بکناں، اللہ سبحانہ و تعالی منا چہ دوزہ چہ نجات دنت۔ بلے انچو کہ صحیح بخاری، صحیح مسلم حدیث ہیں، اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ اتقوا النار ولو بشق تمرہ، دوزہ آسا چہ بترسے، جہنم چہ بترسے، ولو بشق تمرہ۔ اے نہ کہ تو یک پورئیں ناہے اللہ راہ ہرچ کنے، نہ، بلکہ ناہے کپے اللہ راہ ہرچ بکن اور جہنم آسا چہ بترس، آئی چہ پہریز بکن۔ نی انسان تو ہر یکی وتا جست بکن کہ کئی کرا ناہے کپے نیست۔ لہذا ہر یک شخص صدقہ حیرات وہدے کہ اللہ راہ ہرچ کنے، ہر یک انسانی وتی گنجائش و قدرت و استطاعت مطابق اللہ راہ صدقہ حیرات ہرچ بکن۔ و ہمے وڑا یک سببے ہمیش انت کہ انسان اے بابرکتیں ماہ تہا اے مبارکیں صفت اختیار کنت، صفت جود و سخاوت، آ زاں کہ صدقہ حیرات یک بلاہیں فضیلتے ہست انت۔ مثلاً اے سنت بہرحال مرچاں مہجور انت، باز کم مسلمان اے سنت بابت سرپداں۔ صحیح الجامع حدیث، اللہ رسول صلی اللہ علیہ وسلم صدقہ حیرات فضیلت بیان کنت۔ علیہ الصلاۃ والسلام واجہ ارشاد فرمائنی، پیغمبر صلی اللہ علیہ وسلم علیہ السلام، داووا مرضاکم بالصدقہ۔ انگا انسان بیمار انت، خدا نہ واسطہ انسان انگا بیمار انت کہ نہ، آئی یک دوست و عزیزی بیمار انت، آئی یک دوائی ہمشیں کہ آ اللہ راہ صدقہ حیرات ہرچ بکن۔ آ ہرچ کن، تو ہرچ کنے، مانا یکی انشاءاللہ۔ لیکن صدقہ حیرات وہدے کہ انسان اللہ راہ ہرچ کنت، اے بیماریانی واسطہ یک دوائے، انچو کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے حدیث تہا ارشاد فرمائیت علیہ الصلاۃ والسلام۔ تو بہرحال عزیزان محترم، اسباب چونئی سک بازاں کہ انسان اے بابرکتیں ماہ تہا جود و سخاوت صفت اختیار کنت، لیکن انشاءاللہ ہمے کہ ما شمے خدمت بیان کتاں، اے بہرحال انشاءاللہ کافی انت۔ دعا انت کہ اللہ سبحانہ و تعالی مارا و شمارا و سرجمیں مسلماناں اے مبارکیں ماہ تہا گیش چہ گیش نیکیں و صالحیں عمل کنگے توفیق بدیات، آمین رب العالمین۔ واللہ اعلم، وصلی اللہ وسلم علی نبینا محمد وعلی آلہ وصحبہ وسلم اجمعین۔